بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، بلوچی وہد و پاس ردا شمئے مہماندار زاہد دشتی و مروچی دیوان کارمستر بلوچ خان جمالدینی ءَ شمارا سلام و درود۔ شرپداراں، ما وتی اے دیوان ءَ جدا جدائیں بنگپ و موضوعانی سرا بحث و تران کنیں، انچو کہ شما سرپد ات کہ میان استمانی استادانی روچ دارگ بوگ ءَ پوریں دنیا ءَ یا اے بندات بوتہ چہ اقوام متحدہ ءِ نیمگا یک جارے ردا و ہر سال پوریں دنیا ءِ توکا استادانی روچ و آہانی عزت و شرف ءِ حوالہ دارگ بی، ہیپی ورلڈ ٹیچر ڈے مناسبت ءَ۔ و مروچی ما اے مراگش ہمے درگت ءَ ٹہینتا و رد و بند داتا۔ شرپداراں، قومانی دیمروی ءِ واسطہ علم و زانگ بی یا استاد و ریسرچرانی مزنیں کردے، پرچہ کہ ہما نسلاناں شر کنوکاں یا قومانی دیما بروکاں یا قوماناں رہشونی دیوکاں، تو لازم بے سر و سوجا ہچ نسل یا اوبادگ دیما نہ روتیں۔ مروچی اگاں دنیا ءِ دیما شتگیں ملک دیما شتگاں، تو آئی ءِ بنیادی سبب ہمے بوتا کہ آودا ریسرچ بوتا، علم و زانگ بوتا، پٹ و پول بوتا، و آہانی سپرویژن و رہنمائی و رہشونی ہما استاداں کتا۔ لازم استادانی ریسپیکٹ، اسکول ءِ استاد باں یا کالج ءِ باں یا شاہدربرجاہ یا یونیورسٹیانی باں، آہانی ہر استاد ءِ وتی قدر و حیثیت انت۔ تو ہمے سلسلہ ءَ مروچی ما اے مراگش ٹہینتا و اے مراگش ءَ دو مہمان ساڑی انت کہ آ ہم وت استاد انت و مروچی مئے حوالہ ءَ گپ و مجلس کنیں۔ مئے اولی مہمان انت واجہ محمد جان رضا صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش نام بے جان، شما باز مہربانی۔ مہربانی۔ واجہ محمد جان رضا کہ بلوچی ءِ نبشتہ کارے ہم ہستیں و ماشاءاللہ دو کتابی ہم دیما اتکا، یہ ناولٹے زند کاروان کہ 980 ءَ چاپ بوتا و زند فدا، سیاسی حوالہ ءَ یک کتابے آ ہم 988 ءَ۔ ایشی چہ علاوہ واجہ مختلفیں جاگہ ہیڈ ماسٹر و پرنسپل ءِ جہت ءَ وتی فرض پیلو کتگاں و ڈویژنل ڈائریکٹر ہم بوتا و پدا ڈائریکٹر اسکول ریٹائر بوتا و آئی ءَ بلوچستان ءِ مختلفیں دمگاں استاد ءِ جہت ءَ یا اسکول ءِ انتظامی ذمہ داری ءِ حساب ءَ وتی کرد پیلو کتگاں۔ اے حوالہ ءَ ما اے واجہ ءَ گپ مجلس کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان انت منیر احمد نودزی صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش اتکے، منت وار سر۔ خیر وش اتکے، جوڑے۔ منیر احمد نودزی ڈائریکٹر ایجوکیشن ڈیولپمنٹ اینڈ مانیٹرنگ انت بلوچستان ءَ، و آ ہم ہیڈ ماسٹر ہم بوتا مختلفیں عہدانی سرا، و ایشی چہ علاوہ ڈائریکٹر ءِ عہدہ ءَ کار کتا۔ ما واجہ ءَ ایز اے استاد آئی ءِ خدمت ہستاں۔ ما اے بابت ءَ دوئیں واجہ ہم جست کنیں و عرض کنیں۔ جی شرپداراں، ما مروچیگیں مراگش، منیر صاحب، ما سئیں استاد ایں، ما یونیورسٹی ءَ، شما ہم اسکول ءَ بوتگے، مرچی ریٹائر ایں۔ جی۔ تو استاد ءِ حیثیت و قدر ءَ، مطلب، اے گپ ءَ چہ ہچ کس ڈلگچار کت نہ کن۔ جی۔ بلے مئے معاشرہ ءِ تہا ما نہ گوشیں کہ اے حساب ایں، بلے سماجی حوالہ ءَ، سیاسی حوالہ ءَ قدردان و باز ایں، بلے چو کہ دیما شتگیں ملکاں کہ استاد ءِ ہما درجہ و حیثیت ایں، و مئے چاگرد ءِ توکا بازیں چیزے ما گندیں۔ اے نیست ایں۔ جی۔ تو یک بندات ءَ ہمے سوال کنیں، ہیپی ورلڈ ٹیچر ڈے دارگ ہر روچ، ہر سال مختلفیں روچانی مناسبت ءَ، مناسبت ءَ روچ دارگ بوں۔ تو اے روچ چنچو ارزشت داری پہ استاداں کریڈٹ و عزت و شرف واسطہ؟ جی۔ جی، سر شما باز باز مہربانی۔ جی۔ من سر ہمے سرپد باں شمئے جست ءِ ہستیں پسو ءَ کہ استاد مرچی ءَ نہ بلکہ نہ تا قدیم ءَ کہ مئے ہما زمانگ ءَ پیغمبرانی کسیں وقت دور و نوبت بوتا۔ آ سیں قومانی کسیں رہشونی کتا و کسیں آہانا کسیں مطلب اللہ تعالی ذات ءَ وتی طرف ءَ چہ اے مردم آناں کسیں ذمہ داری و فرائض داتا کہ برو قوم آناں کسیں سرپد کنے، آہانی رہشونی ءَ بکنے۔ تو تا روز اول بگر تا روچ مرچی ہر وقتا کہ استادانی کسیں یک بلائیں کردے بوتا ہما سماجانی دیمرئی واسطہ۔ جی۔ آ قوم بدقسمتاں کہ آنی اسیں استادانی سوسائٹی و معاشرہ توکا مرچی استادانی عزت و قدر کسے نیستا۔ جی، جی۔ نوں ما ہمے سرپد باں کہ مرچی میان استمانی روچ دارگ بی شریں گپے۔ و باید ایشیں کہ ما ایشی اہمیت ءَ سرپد بہ بیں۔ ہاں۔ نوں استاد منی خیال ءَ آئیگی یک سمپلیں مثالے من دیاں۔ شاید سیکنڈ ورلڈ وار کہ جرمنی تباہ بوتگ۔ جی۔ تو ایشانا اودے اسیں زانتکارانا کسیں جست پرس کنگ بو کہ اسیں ما چون بکنیں کہ مطلب آؤ جنگ کہ کٹی گڑا پدا مئے حالت نوبت چی بی؟ جی، جی۔ گڑا آہاں ہمے سوج دا کہ ہرچی کہ شمئے زانتکار و وانندہ و استادیں مردماں، ایشاناں کسیں چہ جنگ ءَ پہریزے۔ ہاں۔ اے کہ بچتاں ما پدا دوبارہ وتی اصل پدا پوزیشن ءَ وتی گیت کت کنیں۔ جی، جی۔ او ایشاں آ تجربہ کو، آہاں پروفیسر، شر شریں زانتکاریں مردماناں کسیں نظر، ہاں۔ آہاں چیر دات۔ جنگ ءَ پد اے مردم کہ در اتکاں، پدا آہاں مرچی ڈیولپ کتا و مرچی دنیا ءَ دیما کسیں دیمرئی کتا۔ تو باقی دگہ کئیوں اے وڑی مثال موجود ہیں۔ استادانی من خیال ارزشت کسیں سک باز ہیں۔ ہاں۔ او مارا باید ایشی سرا اسیں چار بچار کن لوٹی۔ او ما اسیں کم ایک اسیں، وتی اگر بلوچستان ءَ بچاریں، خاص طور پر ما وتی دمگے اگر گپا بجنیں، تو ما ہمے سرپد باں کہ مئے یک کسانیں ولیجے، آئی شاید پرائمری اسکول 62 ءَ کسے منا یاد بی، ہما ٹائم ءَ جوڑ بوتا، ما شاید آئی اولی طالبان شمار بیں۔ من یاد ہے، منی خیال ءَ، آ ٹائم ءَ مئے مردم گیشتر کسے کہ یکے کپے ڈنا بوتا۔ یا عرضی نویسی یا عرضی، نبشتہ چیزے کتا، گڑا وانینگ واسطہ مئے کرا مردم نہ بوتا۔ ہاں۔ یہ 62 ءِ گپ۔ 62 ءِ گپ۔ جی ہو۔ تو ما اسیں 10، کاگد 12 وانگا دگر انت کہ رشتہ ما مطلب 10، 12 میل دور یک مولوی بوتا، مولوی درویش نام، ہاں، سامیا۔ ہاں۔ ہمودا سے مردم شتا وتی کاگد کسے وانینتگا، ٹھیک ہے؟ او نبشتہ پاک کتگا۔ او نبشتہ کنائینتگا۔ تو آ 62 ءِ اسکول کسے جوڑ بوتا، مرچی ما ہمے سرپد بیں ولیج توکا کم از کم 20، 22 کسے ایم بی بی ایس ڈاکٹر ہستاں، ہاں۔ انجینئرز ہستاں، ہم کیا لائر ہستاں۔ ہاں، لائر۔ او تو صرف یک استادے کہ آئیر ما سلام کناں، مرچی پروگرام ءِ توسط ءَ بھی ما آئیر سلام کناں، عزیز صاحب، ہاں۔ عزیز احمد۔ آ است و حیات انگا زندگی۔ ہاں، ہاں۔ جی ہو۔ تقریباً سن 2000 ریٹائر بوتا۔ ہاں۔ تو آئی مرچی منا صبح ایک میسج اتکگا، منا، منی جندے سے پجاروکیں سنگتے ءَ منا اتکگا۔ آ گوشے ٹوٹل کریڈٹ ءَ ما کسیں عزیز صاحب ءَ را دیاں کہ آئی بدولت ءَ مرچی شاپوک 95% ایجوکیشن کیچ ءِ مستی شتریں، شتریں کسیں ولیج شمار بی۔ او آئی گی چوک کسیں تقریباً پاکستان ءِ درائیں تعلیمی ادارہ انت مرچی موجود۔ اے کسیں تعلیم ءِ یک اہمیت ءِ، یک ارزشت ءِ کسیں مردم کسیں اگر واقعی ہم بچاری۔ حالانکہ مئے ہمساہگیں یک ولیجے است، سامی، بلکہ تو اشکتا، سدل سامی لوگ بوتا، ادا فنکاری بوتا، شمئے کرا پروگرام بھی کتگ۔ آئی ءِ سے اسکول جوڑ بوتا سے 43 ءَ۔ بیفور پارٹیشن، پاکستان ءِ جوڑ بوگا ساری کسیں آ اسکول جوڑ بوتا۔ جی۔ بلے آ اسکول تا روچ مرچی آودا کسیں پیداوار نے۔ جی۔ پچا شریں ٹیچر کے دست نہ کپتا۔ شریں پیداوار بھی در نیتکا۔ نوں مارا کسیں شاپکارا کہ شریں ٹیچر دست کپتا، مرچی کسیں ما آودا گوشاں کہ ما فخر ءِ گوں اے گپ ءَ جنیں کہ وانندہانی یک نسلے کسے اود جوڑ بوتا۔ باز جوان۔ تو اے کسے من گوشیں شریں کسے اہمیت داری۔ باز جوان۔ جی شرپدار، اشتو واجہ محمد رضا کہ باز جوانیں گپے جا استاد قدر حوالہ کہ یک استادے ءَ چہ چچو دگہ نودربر یا ورنا تیار بوتا، لازم یکے اے دگرانی کردار سازی بہ بی یا رہشونی بہ بی کن، تو لازم ہمیشانی یک سلسلہ ءِ کہ دیما رواں بی مروچی اگاں وانگ و زانگ ءِ سلسلہ دیما شتا و باز ترقی کتا، تو اشانی پشتا ہم استادانی کردار بوتا و مروچی اگاں اے دگہ ورنا مزنیں مزنیں عہدانی سرا نشتگ و وتی ہزمتاں پیلو کنگا، تو اے درست استادانی وسیلہ بوتگاں۔ تو ہمے ہاترا استاد ءِ ارزشت و اہمیت سک باز استیں و تو زیادہ زندگیں و سرپدیں راج وتی استاد بباں یا اسکول بباں یا کالج بباں، اشانی اہمیت و ارزشت ءَ سرپد باں و زانگ لوٹاں و مارا ہم لا لوٹیں۔ منیر صاحب، انچو کہ ما وت شما، ما سئیں بلکہ ما نودربر بوتگیں، نوں استاد ایں، بلے سکگ ءِ تہا انگا نودربر ایں۔ تو چے سرپد بے کہ یک مرحلہ ءِ نودربر بوگ و پدا یک درجے کیت کہ دگہ نودربر پیدا کنگ، یک سلسلہ ءِ و پدا ہمے وڑا اے دگہ ورنا، اوبادگ، سماج، ڈیولپمنٹ و مروچی روچ مناسبت اگر چیزے گوشے۔ زاہد صاحب، باز منتواری شمئے کہ شما مرچی مارا یک انچیں وشیں روچے ءَ لوٹائینتا وتی مہمان کتا۔ جی، جی۔ اور مئے واسطہ شرف ءِ گپ ایں۔ جی۔ سجہاں چہ ساری ما مروچی وتی اسکول ءِ زمانہ ءِ درستیں استاد، پدا کالج ءِ زمانہ ءِ درستیں پروفیسرز، پدا یونیورسٹی پروفیسراں سلام گوشیں کہ آہانی بدولت ءَ مرچی ما ادا نشتگیں۔ اے ہماہانی محنت ایں۔ اے گپ ءِ توکا ہچ دو رائے نے کہ دنیا ءِ توکا روچ پہ روچ ہرچ کہ دیم روی بوگا ایں، آئی ءِ پشتا استاد ءِ کرد ایں۔ اگر اے دنیا ءِ توکا تو استاد ءَ مائنس بکن، تو من خیال ءَ اے دنیا ءِ معنی و جنگلی ءِ معنی یک بی۔ اے مطلب استاد ءِ کرد ایں کہ مروچی ما ماہ ءِ سرا ہم سر بوتگیں، مریخ ءَ ہم، اور اے دنیا ءِ توکا سجیں آسراتی آں کہ ما مرچی گندگا، ایشی سجیں ءِ پشتا استاد ءِ کرد ایں۔ بلے دومی نیمگا مروچی منی وش بہتی ایں کہ واجہ نشتہ محمد جان رضا صاحب، تئی نوٹس ءَ من کارنے کہ ما وقتی کہ نودز ءَ چہ پنچمی جماعت کہ پاس کتگ ءَ، ششمی جماعت ءَ ما شتیں ناصر آباد ءَ، پرچہ مئے وتی گاؤں ءِ توکا اسکول نیست ءَ، مڈل یا ہائی۔ تو ما کہ ناصر آباد ءَ شتاں، ما داخلہ زو ششمی جماعت ءَ، واجہ محمد جان ششا بگر تا دہا منی استاد بوتا۔ اے منی وش بہتی ہیں کہ واجہ محمد جان صاحب نشتہ و ما مرچی وتی استاد کشا نشتہ گوں۔ مرچی پروگرام مناسبت ہم جوان۔ جی ہاں، منی واسطہ مرچی روچ، منی خیال ءَ آئی ہچ مٹ نے کہ ما وتی ہما استاد کسا نشتگوں کہ آئی مرچی منا منی وڑی یک نالائکیں اسٹوڈنٹے ادا تک سر کتا۔ سر تئی ہم باز محنت کہ شما جو سے مئے سر محنت کتا، مارے ادا آورتا۔ بلے دومی نیمگا سر گپ ہمیش ہیں کہ مرچی دنیا ءِ توکا اگر ما یورپ ءَ بچاریں، ترقی یافتہ ممالکاں بچاریں، ہاودا استاد ءَ را بچاریں کہ ہاودا استاد کئے اور مئے ہند و دمگ ءَ استاد کئے۔ جی۔ مئے ہند و دمگ ءِ توکا مرچی سجہاں چے ہما بیچارہ کہ یک، چے گوشنتے، یک مجبوری زندے گوازینگا ہیں، آ بزگیں زندے گوازینگا ہیں، آ استاد ہیں۔ استاد پیدا کتگیں ہما اسٹوڈنٹ کہ آ دگہ محکمہاں توکا شتگاں، let suppose تی انتظامی ہیں، تی وکیلاں، تی ڈاکٹراں، تی انجینئراں، ٹھیک ہے، مختلف شعبہاں توکا آ یک شریں زندے گوازیناں گوں درستیں آسراتیاں۔ ہمے استاد کہ درستیں ہما یک پروڈیوسرے، یک مشینے کہ ہا شریں پرسنالٹی جوڑ کن و چاگردارا پرووائیڈ کن، آئی جند زندہ بچارن کہ بلوچستان توکا یا پاکستان توکا آئی چے زند ہے۔ صرف اور صرف یہ گپ کافی نہیں کہ میاں استمانی استادانی کہ روچ بی ما ادا کائیں ٹی وی آئی ءَ سلام پیش کنیں۔ منی خیال ءَ کہ ما پریکٹیکلی بھی استاد اڑ و جنجالاں بچاریں اور آہانی حل ءَ در بگیجیں۔ استاد سورس آف انکم چی ہیں؟ استاد ڈیلی لائف چی ہیں؟ استاد لوگ چون ہیں؟ استاد چک چے وڑا زندگی گوازینگا ہاں؟ استاد بیچارہ چونیں پچ و پوشاک پر کنگا ہیں؟ استاد چونیں بوٹ پادا؟ تو مرچی بچارے ہما کہ یک پاورٹی لائن کہ پاورٹی لائن کہ جل کہ ما گوشنے کہ آ دنیا سجیں آسراتیاں چے محروم ہیں، آ مئے استاد ہم ہمے وڑا ہاں۔ جی۔ کہ آئی ءَ را دگہ ہچ سائیڈ ءَ سورس آف انکم نے، ہمے تنخواہ ایں، تنخواہ ہگی بزگ، روتیں وتی دکان ءِ واماں داں، چک ءِ پیساں داں، چک ءِ اسٹیشنری آں کاں اور وتی ہما سبزی زرتگی وام اور ہمے تنخواہ ہمے روچگی، ہمے روچا بزگ ءِ تنخواہ کٹی پدا وام شروع کاں۔ تو منی دستبندی ایں گوں چاگردا، گوں گورنمنٹ ءَ کہ استادانی کہ ہما جیڑہ استاں، آہانی کہ زند استیں، آئی بہتری خاطر ءَ بایدیں ما کوشست بکناں، آہاں ہم یک شریں زندے گوازینگ ءِ موقع بدیاں، گڑا ما سمجھیں کہ ما استادانی میان استمانی روچ ءَ منائینگا۔ باز جوان۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، استادانی میان استمانی روچ درگتا مروچیگیں مراگشیں۔ تو لازمی ہے، استاد ءِ حیثیت، قدر ءَ کس فراموش کت نہ کن، پرچہ کہ آہانی قومانی دیمروی بی، انچو کہ واجہاں وتی بابت ءَ یا وتی سرگوست ءِ حوالہ گپ جائز نودربر، اے مرحلہ سر بوگ استادانی کرد ایں۔ بلے معاشرتی حوالہ مئے کرا بازیں پسماندگی است، ہمے وڑا استاد ءِ حیثیت و عزت ءِ حوالہ بی، ملازمت ءِ حوالہ بی کہ دگرا دراہیں پوسٹانی حوالہ ٹرائی کناں، آنگو نہ رسی گڑا مردم گوشی من ٹیچرے باں یا استادے باں۔ تو آئی ءِ وجہ، ریاستی حوالہ ءَ ہم قدردانی نہ بوگ ءِ سبب انت کہ آئی ءِ حیثیت و آئی ءِ نہ بوگ انت۔ ہمے وجہ آئی ءِ زند ءِ حالات، مجبوری، باز چیز پدا پرمائی، تو ہمے وجہ ءَ سمجھ۔ بلے اگاں مجموعی طور ءَ بچارے، اگاں باشعوریں مردم، زانتکاریں مردم، تو آ سرپد بنت کہ استاد ءِ کردار سماج تہا، معاشرہ تہا، پہ نودربراں، پہ اوبادگ و پدریچ واسطہ یک مزنیں وسیلہ ءِ کردارے۔ تو لازمی بایدیں ما اے قدرا اگاں ریاست نہ کن، ما وت بایدیں اچ قدرا معاشرتی حوالہ وت بایدیں بکنیں و بسمجھیں کہ ایشی مزنیں کرد و کارستی ہستیں۔ واجہ انچو کہ استاد یورپین دیما شتگیں ملکاں ما اشکتا، ونتا، گندیں۔ استادانی مزنیں قدرے ہستیں و مروچی ہمے وسیلہ ایں کہ آود مردم یا آود ادارہ تعلیمی باز دیما را کتا۔ مئے کرا بازیں وسیلہ ایں کہ دگہ جاگہ ملازمت نہ رسی، پدا ما گپا جناں، ٹیچر بوگے شوگا۔ اچھا، ٹیچر بوگا چی بعد سرکاری حسابا آئی ءِ لوگ ءِ بندگ و رہائش ءِ مسئلہ بی، آئی ءِ ہما سیلری یا پگار کہ بی بی، آ ہم انچو نہ بی کہ وتی زند ءِ ہما المی لوٹاں پورا بکا۔ و پدا ضرور یک کاروباری و بزنسی و دگہ ٹیوشن ءِ نیمگا رو، دگہ بازیں چیزاں ضرور اثر انداز بی۔ تو اے معاملات چے وڑ گندے؟ جی۔ من سرپد باں سر، کہ نہ صرف استاد باقی مئے ہرچی کہ زندے طبقے مختلفیں مردم ہاں۔ جی۔ تو اے کسیں گیدی توکا اے معاشرہ تہا کسیں زند گوازینگا ہاں۔ تو آہانی ضرورتانا ہر ایک کہ کوشش کن کہ وتی ضرورتانا وڑے نہ وڑے پیلو بکنت، آہانی واسطہ راہ شواز کناں۔ اے گپ توکا شک نہیں کہ بدقسمتی ہے کہ مئے مردم کسیں بازیں دگہ محکمہ وتی اسیں جابانی شواز کپاں تگ و تاچ کناں۔ بلے آودا کہ وہدے کہ آنا روزگار نہ رسی، گڑا پیش آتکگاں کسیں ہمے بوتا کہ استادی ٹیچر بوگا را کسیں دگہ ہچ منتے پر نہیں۔ محکمہ شتا، اودا کسیں اگر زورا نہ بوتا، گڑا اتکا ٹیچر بوگا، کسے منت نہ گتا، وہ ٹیچر لگ گتا۔ ہاں۔ بلکہ من یاد ہے، زمانگے آ، بلکہ کسے مردم دلا کاری ما پہلی لوٹا۔ ہاں، حقیقت، کہ، حقیقت ہے۔ حقیقت بوتا کہ ما خاص طور پر کیچے ما وتی مثال دیا۔ میں بازیں کسے ما ہمے ٹیما کہ وت کالجا وانگا بوتگے۔ بازیں کسے میں ورنا بوتگاں، ایشاں شتگاں وتی اسیں اپوائنٹمنٹ آرڈرانا کسیں سینما سرا زرتا۔ اچھا۔ مطلب ہمودا کہ ٹکٹ دیگا بوتگا، ہما مردم کہ سینما ٹکٹ بہر کنوک بوتا، اچھا۔ دیوک بوتا، آ دفتر بابو ہم بوتا، اچھا۔ محکمہ تعلیم ہے۔ اچھا۔ آئی بازینانا کسیں ہمودا ہم کسیں استادی ہے۔ ٹکٹ، اچھا، آرڈر داتا۔ آرڈر داتگن کہ تو بلکہ نا، منا یک مردمی گوشگے، منی جند طالبی ہم بوتا، ما زمانہ۔ گوشی ما 3 ماہ واسطہ۔ ہاں۔ گرماگے چھٹی بوتگا۔ ہاں۔ ما 3 ماہ واسطہ آتکگے، ما ٹیچر بوتگے۔ ہاں۔ پدا گرماگے چھٹی کٹتگ، پدا ما شتگیں کالج جوائن کتا۔ کالج جوائن۔ مطلب آ ٹائم ٹیچر بوگ انکہ آسان آسان بوتا۔ بوتا۔ ہاں۔ نوں خیر، ٹیچر بوگ واسطہ تو بازیں بازیں سردردی ہم، ٹیسٹ وجہ، ہاں، چے پدا چنچو منت تو چنچو اسیں دگہ زاری لوٹی نا۔ زاری لوٹی۔ ہاں۔ باز کمپٹیشن ہے، انو تی ادا منی خیالا ایس ایس ٹی آنی چی بوتگ، کمیشن ہے، منی خیالا ایگزام بوتگ۔ 7-8 ہزار مردم کسیں، 7-8 ہزار مردم کسیں، گیش کسیں، ٹیسٹ کسیں اپیئر بوتا ایگزام۔ ہاں۔ تو پوسٹانی جند کمیں پوسٹ۔ ہمیں وڑا جے وی ٹیچرانی، انو ما تربتا بوتگاں، ایشانی محکمہ جند تعلیم کسیں، مطلب میں روزگار حوالے گپ جنے۔ مطلب اگر 10 یا 8 پوسٹ آں، تو اودا کسیں 500، 600 مردم ہمیں پنچیں ششیں ہستیں پوسٹانی سرا ہستیں۔ آ وتی کاغذاں جمع کناں۔ جی، جی۔ چپراسی گری بھی نہ رسی۔ ہاں۔ نوں تو روزگار حال ایش ہے۔ ہاں۔ بلے گوشگ ء مانشیں کہ استاد، چونکہ ما پیشہ بلے سر، اے ریاست ادارہانی یا حکومت ذمہ داری ہے کہ انچیں قانون سازی بکن کہ میں من ترا ہمیں گپ جو کہ بدقسمتی ہے کہ میں سرکار ہے، میں گورنمنٹ ہے کہ پرائرٹی توکا بدقسمتی تعلیم مان تعلیم نیست۔ یہ گپا چی انکار کس کت نہ کن۔ ما 75 سال کسے ما گوستا، بلے مئے ایسے ایجوکیشن ہے کسے ما پرسنٹ ہے کہ ما گی سرا کسے جی ڈی پی خرچ کنگا ہے، آ 4%۔ 4%۔ 4% کسے یک قومی کجا دیما کن، آ ترکیبی، ٹھیک ہے نا؟ او مارا باز انچ مرچی باندا چیز خیر چیر نے ہمیں بنگالی بوتگا، میں گون یا جگہ بوتا بنگلہ دیش کسے، مرچی کسے آہانی برو بجٹ بچ تعلیم ہے گا، وہ میں گا بچ چیز فرق۔ ٹھیک ہے نا؟ نوں ما سے، مئے بدقسمتی ہیں کہ مئے ہرچی کہ حاکماں یا مئے پولیٹیشن آں، سیاستدان آں، آہانی کسیں پولیٹیکل ویل نہ ہیں ایجوکیشن، تو پری خاطر تعلیم دیما نہ روگا۔ باید ایشیں کہ ایجوکیشن ء محکمہ را کسیں انچو کہ اے دگہ تئی انتظامی پوسٹانی واسطہ مردم درست سی ایس ایس کنگا ہاں۔ مطلب ایشیں کہ تئی انتظامی پوسٹاں یا کہ کسیں باز مردم کسیں بلائیں بلائیں ایگزام دیاں، ٹھیک ہے نا، سی ایس ایس ایگزام دیاں، پی سی ایس ایگزام دیاں، و شریں کی پوسٹانی واسطہ کسیں آ لوٹاں کہ اودا بیاں۔ بعد تعلیمی کسیں قابلیت ہمیں وڑا ایر کنگ بوتیں کہ تعلیمی سے ما کہ پروفیسر باں یا کہ ٹیچرز باں، آہانی تعلیمی قابلیت کسیں ہمیں وڑ کنگ بوتیں۔ و سوسائٹی توکا، معاشرہ توکا ہمیں عزت کہ مرچی تی سے سیکرٹری را گونے، ہمیں عزت تی کسیں چیف سیکرٹری را گونے، ہمیں عزت بعد استاد ار دیگ بوتیں۔ باز جوان۔ اگر ما زانتگا کہ گڑا باریں تعلیم دیما رو یا کہ نہ۔ باز جوان، باقی آ قوم کہ اسیں دیما روگا نا، اودا ٹیچر حیثیت کسیں ہمیشیں کہ اودا ایک چیف سیکرٹری کی حیثیت نے، انچو کہ اشکن جاپان اسیں استاد کسیں اودا روتے۔ تو کسیں آئیے درائیں کسیں مطلب اچھی کہ سوسائٹی ہیں، کمیونٹی ہیں، جی، جی۔ کسیں آئے کے دیما جھکی۔ باز جوان۔ ما سر گیشیں گپ جنیں، یک کمرشل بریک دے ما آگاہیں کو شرفداراں، مام جان آزاد صاحب باز براہداریں گپ پتا، او ما ہمیں گپاں پدا دیما بریں، بلے یک اوشتے او یک کمرشل بریک، ایشی چی بعد پچ سا دیما بریں۔ جی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتک کہ ما مجلس کنگا ایں مروچی میان استمانی استاد روچ درگتا و اے مراگش توکا محمد جان رضا صاحب نشتہ و وتی گپ و ہیالاں درشان کنگا ایں، واجہ منیر احمد نودزی صاحب۔ تو لازمی استاد یا وانگ و زان ارزشت المی انچو کہ مئے چاگرد توکا یا مئے ملک تہا نیست ایں و آئی سپورٹ بھی ہر حوالہ بھی تو نیست ایں، تو بایدیں حکومت، ریاست اے نیمگا گیشا چہ گیش دلگوش بداں۔ نو واجہ یک فون ہی برے کہ ہمارا فون ہے، فون۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ چون ئے؟ جوڑ وش واجہ؟ جی واجہ عبدالحمید، وش اتکے مراگشا، چہ قطرا تو من کلنگ پونا ہے، سلامت باتے۔ وشنام باتے اور تئی دوئیں معززیں مہماناں وش اتک گوشاں۔ چون ئے واجہ، جوڑ وش اتاں؟ ہاں، وشنام بے واجہ۔ مہربانی سر، اللہ شمارا آباد کن۔ آمین، جزاک اللہ خیر۔ تو ہمیشی کہ مرچی پدا ما ٹیچر ڈے بھی ہستے نا، ہاں۔ 5th of October۔ صحیح ہے نا؟ جی، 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 جی۔ آؤ، تو ہمیشی بچار، اے تعلیم حوالہ برات گپا ہیں۔ اور اس کی باقاعدہ ایک سسٹم ہی بھی نا۔ انچو کہ دنیا الگ ہے، دنیا تو ای ٹائم نہ الگ ہے نا۔ انی 500 مردم یک سئے نوکری بر چار نوکری واسطہ اپلائی کتگے۔ ہاں۔ اے ٹائم نہ بھی نا۔ ہر چی ہائر ایجوکیشن پسرا آیا، کم سے کم جو آیا ہائر ایجوکیشن حاصل کتا۔ جی، جی۔ ہاں، ہائر ڈگری حاصل کتا۔ تو آیا کم سے کم آیا انچو کہ وتی وانگا خلاص کا، وتی اسٹڈی خلاص کا، باید آئی نوکری آئی واسطہ اویلیبل بھی بھی۔ چو نی حالو، ما کدی الفاظ استعمال کنا، منا ببخشے، یعنی دکا اسٹارٹ مبی نا۔ ہما 100 سال پرانے سسٹم ہنگا لگے، اے پیم بایدے مبی۔ جی۔ دنیا چہ پیم، دنیا خالی پاکستان پاپولیشن زیادہ نہیں دنیا تہا۔ بازی مزنی مزنی ملک آنی پاپولیشن پاکستان کی باز زیادہ ہیں۔ بلے آیا تو جست بکن، شما عاطل ہے، ہاں، جاب لیس ہے؟ جواب نو۔ جی۔ چیا کہ سسٹم بنائینتگے۔ اور سسٹم انسان نہ بنائینتا۔ اللہ سبحانہ و تعالی سسٹم بچار، نظام بچار۔ اے روچ جو در کے سن، اے زمین چی باری چیچو گنا مسترے۔ باری چیچو مردم حیران بھی، ہمیں روچا تو گندگے چو ٹیک کے نا۔ اے اشی جو ہما مسافہ ہیں، وائڈ ہے، بارے 500، بارے 1000 گنا زمین چہ مسترے۔ اے ٹائم ٹو ٹائم در کے، ٹائم ٹو ٹائم غروب بھی۔ اور یہ سسٹم ہی نا بنتا ہوا کروڑوں سال پہلے، اربوں سال پہلے، نہ کہ ملین۔ یعنی تو یہ ہر انسان اگر بلوٹی سسٹم بنائے خود کا، جاب لیس مردم کم بیا۔ ہاں، یہ نہیں کہ بالکل ختم بیا نا، بلے کم بیا۔ یعنی یک مردم جست کنے، یا زاہد دشتی ترا نوکری رستا، او منا نوکری رستا۔ چہ پیم رستا، یک سسٹم نظام ہی ہستے۔ صحیح ہے نا؟ نی نظام بنائینگ لوٹی، ای جو ہما پہاڑ پروشگ وہ بھی نہیں ہے نا۔ یہ کچے یعنی کمپیوٹرائز سسٹم جو بنتا پورا دنیا، اسمال گلوبل ویلیج بنتا، اسمال ویلیج بنتا، ہمیں کمپیوٹرائز سسٹم وجہ سے۔ تو اشی جو ہستے پروموٹ بکرے، انچو کہ مردم ہما جاب یہ واسطہ رو، ہاں، نو ویکینسی مبی نا، نو ویکینسی نا، اویلیبل بھی آئی ڈگری بچارا، آئی چرا بچارا نا۔ نی 50، 50 سال یک مردمے یک کرسی سرا لچتا دیر نے، اے وہ خبر نہ ہے نا۔ اور خاص کر مارا مسلمان ہے، یہ چیز زیب نہ دایا۔ جی۔ عدل مسلمان ہے، مزید پہلا نشانی ہے مسلمان ہے کہ آ عدل کا انسان ہے گوما۔ العدل اساس الملک۔ عرب گوشی، چہ چونی گرانی ہبرے۔ گوشی، ملک جو بیسمنٹ جو بیس ہے، آ عدل ہے، عدل چی قائم ہے۔ اگر تو عدل نہ کرے تو چاہے ہر جاگہ برو، تو کروڑوں نماز بوان، ملین نماز بوان، کوئی فائدہ نہیں۔ چیا کہ تو عدل نہ کنگا، ظلم کنگا انسانانی گوما۔ علی فرعون مرون چی تباہ و برباد بیتا، ایسا ظلم کتا بیتا نا انسانانی گوما۔ تو انسان بایدے پیسرا وتی اللہ بچاری کہ اگر کسی گوما کسی حقا بجا، کسی گوما ظلم مکا۔ مردم پریشان ہے، نہ نوکری رسیتے، ودا غریب مردم تو اور پریشان بھی نا، نوکری تلاشا رو، رولی صوبہ سی در کے، پدا شپا واپس کے لوگا، آ نوکری رستا ہے نہ، نہ رستا۔ یہ پریشانی ہے گپی انسان واسطہ۔ اللہ ہر کسی خیال رکھے، ڈپریشن آتا اور یہ کہ وہ جذباتی مردم ہے نا، بلے ما حق ہبر کنا زاہد دشتی۔ باز باز You know that. You know that. ما حق ہبر کنا۔ مہربانی ہو جائے۔ Thank you, thank you, thank you. شرفداراں، مجلس بوگائیں، اے پی استادانی ورلڈ ڈے حسابا ما دارگ بوگائیں۔ تو ایشی معاملات مختلف نگاہ مارا چارگی کہ پرچا ای معاملات وتی جاگہ ہستاں۔ تو عبدالحمید گوشے کہا لازم انسان ریاستی ادارہ بہ یا سرکار ذمہ واری بھی، مردم باز چیز کت نہ کن، باز ادارہ کت کن۔ تو یہ ریاست ذمہ واری بوت کن، سرکار بوت کن کہ اچھی قانون سازی بکن، یہ ایجوکیشن وتی اولی دلگوش توکا ہوار بکن۔ و لازم دنیا توکا ہمیں وڑ بوتا و آدیما شتگا۔ تو یہ معاملات مارا الما چارگی۔ منشی صاحب، انچو کہ میں کرا ہر معاملہ پشتا بنیاد تو ہمائیں وجہ کہ مساری گپ جا کہ ہستیں۔ بلے معاشرت توکا عوام ہے، الس سے ہمیں طاقت ہستیں۔ و مروچی عوام یا کہ لس مہلوک ہم زانتکار بوتا، سرپدی بوتا، ایجوکیشن اہمیت ہم یا حد سرپد بی۔ تو ای وتی وزیر گزیراں یا کہ آہاں گچین کناں و الیکشن دیم دیم چنا صوبہ اسمبلی و قومی اسمبلی اشان پریشرائز بکناں، صحت معاملہ بی یا ہیلتھ، خاص کر ایجوکیشن کے مروچی میں موضوع ہے۔ تو عوام یا ہم لس مہلوک یک جاگہ پرچہ نہ بی، ای وڑیں روانک در بکاں، زہرشانی بکاں، تانکہ وتی ہم بنیادی چیز ہستیں کہ اسکول ہیں، اسکول سہولت نے یا استاد نے یا دگہ معاملات ہیں، تو یہ نیمگا وت دل بیت کہ انو منگلاں ایشی چلاوہ دگہ راہ نیست۔ تو یہ بابت چیز بشی۔ ہاں، بالکل سر، اگر تو باقی دنیا ءَ بچارے، اودا کہ اسکول ءِ کہ وانگ و زانگ ءِ ہما سسٹم کہ است انت، تو اودا کمیونٹی ایک بلائیں کردے۔ کمیونٹی پارٹیسپیشن ضرور است انت اسکولانی توکا۔ ہچ اسکول مطلب نیست انت کہ ای توکا کمیونٹی پارٹیسپیشن مہ بی۔ بلے انفارچونیٹلی اگر ما بلوچستان کے گپا کناں، مئے کمیونٹی اگر تو بچارے اور مئے لٹریسی ریٹ کہ مطلب آئی ءَ را 45 یا 43% گوشگ بی، اور مئے لٹریسی ریٹ ءَ ڈیفائن کہ ما کنیں کہ ہما مردم وتی نام ءَ لکھت کن یا دستخط کت کن، آئی ءَ را بھی ما تعلیم یافتہ گوشیں، آئی ءَ ملا کر نوں ما بلوچستان ءَ اوور آل پاکستان ءَ تو 65 گوشگا ہم، بلے بلوچستان 45، 43۔ پد ایشی ءَ چہ اگر ما خواتین آنی لٹریسی حوالہ گپ بجناں، آ 20 ٹو 30% درمیان ہے۔ نو اگر تئی لٹریسی ریٹ چو لو ہے، تو آؤد کمیونٹی ءَ وانگ و زانگ ءِ بستار ءَ زیادہ علم ہم نہ بی۔ تو پمی خاطر ءَ بلوچستان ءَ ما باز کوشش کرتا کہ ما پی ٹی ایس ایم سی جوڑ بکنیں، parent teacher school management committee, کہ اسکول توکا پیرنٹس ءِ یا کمیونٹی ءِ کرد بہ بی۔ بلے چونکہ مئے بزگیں مہلوک ہا صوبہ یک پوریاگری یا صوبہ در کے پہ مزدوری ءَ، مئے بزگیں مخلوق فشرمین یا صوبہ در کیت ہیں وتی لاپے ہما جنجالا، مئے مخلوقات بیچارہ دہکان ہیں، کسان یا صوبہ روت ہیں وتی ہما ڈگار سرا، ملک سرا، یکے جستیں دہکان ہیں، یکے آئی شریک ہیں۔ آ بزگ وتی لاپا گوں انچو گلائش ہیں کہ ہا وانگ و زانگ بستار انچو سرپد نہ۔ بلے چونکہ پدا من کائیں استاد ءِ اہمیت ءَ، دنیا ءِ توکا ما اگر وتی استاد ءَ را گندیں، بالکل آئی ءِ دروشم منا وتی والد صاحب ءِ دروشم گندگا کہ۔ اور ہر وہدا تو بچار ما شما درو اسٹوڈنٹ بوتگیں۔ یک اسٹوڈنٹ ءَ گونڈیں تکلیفی یا گونڈیں زخم بے نا، انچو گندے پتا یا ماتا چون تکلیف بی، ہمیں وڑا ہمیں درد ءَ استاد دل ءِ توکا ہم بیتیں۔ اور دگہ یک چیزے، ما کہ مطلب ای پوسٹانی سرا اتکگیں، پبلک سروس کمیشن ءَ یک پروموشنے کہ بی، وشی ءِ روچے۔ ما محسوس کتا کہ مئے ترقی یا وشی ءَ دو مردم ءَ گوں دلا وشی بوگا، یکے پتیں، یکے استاد۔ چاہے اگر جنے آدمے بی، اما ماتے وڑیں، آئی توکا یک دردی احساسے وشی بی۔ کہ تئی ترقی ءَ خوش بی۔ اور اگر تو تکلیف توکا ہے، ہا استاد ہے اور دومی تی پت و مات ہم۔ اسی مطلب اش ہے کہ استاد اللہ تعالیٰ یک انچیں نعمت جوڑ کتا کہ آئی دروشم تی پت و مات دروشم ہے۔ تو اے خاطرہ ما ہمیں گوشیں کہ مئے چاگرد توکا کہ مرچی انچو کہ سرا گپ جو، استاد کے بستار ہیں، استاد کے بیچارے کے ڈیلی لائف ہیں، اور وتی زندگی چون گوازینگ ہے۔ ما لتیں در ملک ہم بوتگیں، شش ہفت در ملک ما شتگوں، تعلیمی کانفرنسز یا آئی توکا مطلب امریکہ ہا کہ ما بوتگتیں، آودا ہما کہ مئے استاد ٹیچر کہ مئے فرینڈز بوتگاں، شام ءَ ما شتگاں ہمانی لوگا، آئی لوگا تو بچار، ادا مئے جستیں مزنیں مزنیں مردمان چہ شتریں لوگے۔ ہمے اودا کہ استاد کہ ہما گاڑی گوں، ہا ادا جستیں مئے مزنیں مزنیں مردمان ہمے گاڑی گوں۔ پدا ما ادا کہ کائیں وتی استاد گندیں، let's suppose مئے یک روچے یک واجہے ءَ ما ٹویٹر ءَ دیستگ کہ اے معاشرہ چون دیما رو کہ 17 گریڈ یک اسسٹنٹ کمشنرے، آئی ءَ را جست یک ویگو ریوو گاڑی گوں، ہاں۔ آئی ءِ پشتا دگہ اسکواڈ گوں، ہاں۔ آیگ ءَ۔ ہاں۔ بلے ماڈل اسکول ءِ پرنسپل 19 گریڈ ءَ، آئی ءَ را ٹالوکی سائیکلے بھی گون نہیں نا۔ ہاں۔ تو مطلب، انچو کہ ما لفاظی کنگائیں، استاد ءِ بستار ءِ بارہ کہ گپ کنگائیں، من خیال ءَ استاد ءِ جستیں ہما آسراتیاں ہم ما بچاریں، ہاں۔ آئی ءَ را ہم فوکس بکنیں، استاد ءِ جستیں زندگی ءَ را ما انچو بوسٹ اپ بکنیں کہ استاد ءَ را فخر بہ بیت استاد بوگ ءِ واسطہ۔ انچو کہ تو گوشگاتے مخلوقات سی ایس ایس ءِ نیمگ ءَ رو، پی سی ایس ءِ نیمگ ءَ رو، تحصیلدار ءِ نیمگ ءَ رو، مختلف ڈاکٹر بوگ لوٹی، انجینئر بوگ لوٹی۔ تو انو یک اسکول ءَ برو، تو گونڈو ءَ را جست کن کہ بھئی شما چچو اسٹوڈنٹ کہ شما چی بنگ لوٹے؟ یکی ترا گوشی من پائلٹ بنگ بیں، یکی گوشی من جستیں فورسز آنی توکا رویں، یکی گوشی من انجینئر بیں، یکی گوشی من ڈاکٹر بیں۔ ہما یک اگر غریبیں اسٹوڈنٹ پشت پشت نشتہ، آ اگر ترا گوشی من استاد بیں بیں، ہاں۔ ادروائز ترا میجورٹی نہ گوشی کہ من استاد بیں۔ پرچا ہاں۔ کہ استاد زندگی مئے چاگرد توکا ہر کسی دیما ہے۔ ہاں۔ یک معمولی جست 17 گریڈ دگہ ڈیپارٹمنٹ آفیسرے، ہاں۔ آئی ءَ را جست ما دیما پاد کئیں، سلوٹ کنیں، ہاں۔ بلے یک استادے بیچارہ کہ آئی ءِ گدانی استری کنگ ءِ واسطہ ہم آئی ءَ را آسراتی دیگ تو نہ اسسٹنٹ بی۔ کمشنر گپا ہے، نائب کہ 14 گریڈ ہے، جی۔ آئی ءِ پروٹوکول و آئی چیز گندگ بہ بنت تو حیران بہ بنت۔ نو ما ہمے گپا گوشیں کہ ادا ما استاد ءَ را ہنچو نظر انداز کتا یا ہنچو اگنور کتا، استاد ءَ را تو نظر انداز کنے پر دیم روی ہم لوٹے۔ لوٹے، اے بوت نہ کن۔ ٹھیک ہے، استاد بیچارہ وتی ہما لاپ ءِ، وتی چکانی ہما گد پوچ و وتی سیٹ ءِ بہ نانا گوں گیش نہ، آئی توکا ہمینچو بیچارہ کے ٹینشن ہے کہ مرچی ما وتی روچا چون بگوازینیں گوں چکا۔ آ بیچارہ اسکول ءَ کہ چی وانینی، مطلب استاد ءَ را ہمینچو آسراتی دیگ بہ بی، آئی ءَ را ریزیڈنشل کوارٹر دیگ بہ بی، آئی ءِ کنوینس ءِ واسطہ کنوینس دیگ بہ بی، آئی ءِ یوٹیلیٹی بلاناں دیگ بہ بی، گڑا تاکہ ہما استاد ءِ اسٹینڈرڈ کہ ہستیں، آئی ءِ ہما چے گوشنت، confidence level automatically boost up be, آ گیشتر جستیں جوش، جذبہ یک ولولہ ءِ تحت وتی ہما ڈیلیوری، ہما سروس ڈیلیوری کہ ہستیں، یہ بہتر کت کنت۔ باز جوان، باز جوان۔ ہاں جی شرف داراں، استاد ءِ حوالہ لازم آئی ءِ فائنینشل معاملات بی، مالی حوالہ کہ آ دلجم بی، بازیں معاملات و ہمے وڑا آئی اسٹیٹس، سماجی حیثیت، رہائش دروشم بی یا آئی کنوینس دروشم بی، اے دراہیں چیز کہ باں لازم آئی معاشرہ توکا دگہ گم کم بنا، و تو صرف آئی وانینگ و آئی دلگوش زیادہ بی۔ تو اے نیمگا سرکاری حوالہ مزنیں کارے لوٹی کہ ایجوکیشن ءِ فنڈ و بجٹ بی، یا دلگوش ءَ دیشتر بداں تو استاد الم ءَ پدا درجہ و حیثیت زیادہ بوت کن۔ امجد صاحب، مئے پروڈیوسر بلوچ خان ہم سوالے کنگ ءَ، پرچہ کہ استاد ءَ گوں یا تعلقے گوں نودربر ءَ ہستیں، اسٹوڈنٹ ءَ۔ او اسٹوڈنٹ ءِ ہمراہی ءَ گوں مات و پت ءَ۔ مطلب، یک سے ٹرائنگل آں کہ ایجوکیشن دیما برگ واسطہ ذمہ وار آں۔ اور ایک استاد مرچی کہ دارگ بوگا یہ میان استمانی روچ، بلے اے توکا یک تعلقے گوں نودربر ءَ ہستیں، گوں مات و پت ءَ ہستیں۔ کہ مات و پت وتی ذمہ واری ءَ پورا بکاں، یا استاد ءَ گوں ما یک تعلق و سیادی ہستیں، آئی ءَ برجا بداری۔ و نودربر ءَ ہم گوں استاد ءِ عزت و ریسپیکٹ، آئی ءِ منگ و آئی قبولیت۔ تو اے بابت ءَ ٹرائنگل ءِ بارہ ءَ چیزے گوشی۔ جی۔ ما منتوار آں۔ گپ اش انت کہ استاد، طالب علم یا شاگرد، نودربر یا کہ اسیں آئی ءِ مات پت۔ مات پتاں۔ ما چون کمیونٹی حوالہ سر گپا، من گپے دیما سر اتکگا، ما آئی پر رندا ایڈ کناں۔ تو منی خیالا اے سئیں ضروری ایں کہ اسیں استاد، شاگرد و آئی مات پتانی کہ اسیں کرد پہ تعلیمی دیمروی واسطہ ضروری ایں۔ و چونکہ مات پت تعلق براہ راست گوں کمیونٹی ایں، تو اگر کمیونٹی ما، منی جند ءِ ذاتی ایکسپیرینس ایں، ما مختلفیں اسٹیشن، مختلفیں ما گپ، تی گپ سوال ہمیش ایں، بلے ما ہمیں درمیان ہمیش ایں کہ اے سینیں درمیان، خاص کر بلوچستان حوالہ بلائیں گیپ ہے است۔ ما ترا ہمیں گیپ ءِ حوالہ مثال دیگا تو کہ ما مختلفیں اسٹیشن ایز اے استاد، ایز اے ٹیچر شتگا۔ ما محسوس کتا کہ کمیونٹی ءَ را یا والدین ءَ یا چکے پتا را گوں اسکول طالبا گوں تی چکا گوں استادا اسیں نزیکی است یا نے؟ چونکہ منیر صاحب گوشگا کہ چونکہ پتانی جنجال باز آں، لاپے شوازاں ہاں، باز دبئیاں ڈنے ملکا شتگاں، چار کلدار کمانکاں چکاں لاپ دے۔ او چونی اگر ما مکران تعلیم ءَ را کسیں دیمرئی کسیں گوشیں کہ اود بوتا تو ایشی توکا شک نے کہ دبئی و مسقط ءِ بلائیں کردے بوتا کہ ہمے مردم اود کمائینتا آتا کم از کم چکانا اسکول ءَ وانینتا۔ اے بلائیں رول مرچی مکران کسیں تی ڈویژن حساب ءَ استیں، تیوگیں پاکستان ءِ کسیں 13می ڈویژن بلائیں گپے۔ تو ما استیں بلوچستان توکا ٹاپ ہیں، مکران تربت ڈسٹرکٹ ٹاپ ہیں۔ تو ایشی وجہ ایش ہیں کہ مطلب وسائل بوتگا۔ ما پتے ذمہ داری بوتا کہ چکر ببا اسے اسکول سر بکا۔ ٹھیک ہے۔ او طالب استاد کسیں درمیان رشتہ بوتا کسیں آ دورانا استاد ءَ یک بلائیں کسے اہمیتی بوتا، خاص طور آ پیریڈ کہ ما ونتا، ما استاد ءَ دیتا، آئی یک انچیں احترام بوتا، او کہ ما سیں آئی بعض وقتا میں آئی دیما گپ جنگ ءَ ہم ما پوزیشن نہ بوتے کہ ما استاد دیما انچیں گپے، بلکہ دل ءَ کاری ناراض بی، ما ہمی کہ آئی ریسپیکٹ کتا، احترام کتا۔ جی۔ ما نہ صرف مئے پت بوتگاں، آہاں بھی استاد ءَ را کہ مئے گر دیتا، آہاں بھی ہما وڑا کسے آئی احترام کتا۔ احترام کتا۔ عزت کتا، ہمے وڑا عزت بوتا۔ او بچا من یک گپے ہنگتا ایڈ کناں کہ استاد، اگاں استادے، بلے کہ مالی وسائل کم انت، بلے کہ سرکار آسراتی نہ آتا، توجہ نہ آتا، بلے آئی توکا استادی گن، استادی ہنر، کمٹمنٹ کسے ہستا نا۔ آ مرچی ہم کسے وتی ذمہ واری، وتی مرچی واری و بزگی باوجود وتی اسے فرائض، وتی ڈیوٹی، وتی کسے کارا کنگا ہے۔ او آ کہ استاد وتی عزتارا مردمان توکا وت جوڑ کنت۔ وت جوڑ کنت۔ ٹھیک انت۔ یہ معاملات وتی جاگہ است۔ بالکل، بازیں جاگہ ما انچیں ویلیجاں شتگاں کہ استادان کسے انچیں مطلب احترام والدین داتا، بلکہ لوگ بستہ داتا۔ فیملی واسطہ لوگ بستہ داتا، آپ ءِ سہولت داتا، او وتی غریبی ہرچی کہ یعنی گزر بسر بوت داتا۔ تو اودا استاد کسے اگر شر بوتا تو مردم بھی شر بوتا۔ استاد بھی وہ یک کردارے لوٹی تو۔ بلے بدقسمتی آنچو کہ میں ساری گپے توکا پوائنٹے دیما اتکگا کہ ہما مردم کہاں ایجوکیشن ہے کہ باقی محکمہ توکا آناں گنجائش نہ بی۔ آ مردم کہ سکیں بلد ہیں، ہنرمند ہیں، زانتکار ہیں، ٹیلنٹڈ ہیں، آ وا کوشش کن کہ من شتریں محکمہ بوگیں۔ ٹھیک ہے نا؟ آ تحصیلدار بوگ قبول کن، بلے آ کسے ٹیچر بوگ قبول نہ کن۔ جی۔ تو اشی مستریں وجہ اش انت کہ مخلوق وتی سوسائٹی توکا وتی عزتارا، وتی قدرارا، وتی چیزارا کسے اگر پیدا کن بلوٹی وت ہم کت کن۔ جی۔ نو سر استاد ءِ، شاگرد ءِ و والدینانی من خیالا اے لازم ملزوم ہے۔ اگر ایشان درمیان رشتہ مہ بی، ایشان درمیان یکے دومی سرپدی مہ بی، یکے دومی کسے مطلب کار مہ بی، یکے دومی گونا آ سے ادارہ کمیونٹی دیما نہ رو، اسکول دیما نہ رو۔ من بازیں اسکولاں شتگوں، او the community role نہ بوتا، اسکول بزگے۔ جی۔ کمیونٹی ءَ را رول بوتا، آ اسکول خوشحال ہے۔ باز جوان کمیونٹی ءِ مزنیں کردارے کہ کمیونٹی وتی کردار پیلو بکن، پتہ دراہیں آسراتی نہ بوگا باوجود۔ منیر صاحب، مئے وہد کم ہے تو کمیونٹی ءَ یا مات و پتاں، ہما استاداں یا نودربراں چے کلوہ یا دزبندی کنے ای معاملات ءَ کہ استاد ءِ حیثیت وتی جاگہ، بلے آئی صرف ذمہ داری استاد ہوں کہتے ہیں کہ وتی ذمہ واری ہوں الما پورا بکن، آسراتی نیستاں، سہولت نیستاں، تو سین انچ مخاطب بہ چے دزبندی کنے؟ جی۔ بچا انچو کہ تئی سوال ءَ گوں واجہ گوں ما، مات پت ہم یک استادے۔ یک استادے تر اسکول ءَ وانینی آ دو تو صرف 5، 6 گھنٹہ ہمود ہے۔ باقی ٹائم با تئی ٹائم کہ گوزی یا تو چاگرد توکا گوزی یا تو لوگا گوزی۔ چاگرد بھی تئی استاد ہے اور لوگ بھی تئی استاد ہے۔ مطلب ما اگر وتی چکانی تربیت ءَ یک شریں وڑیا بکنے، ایز اے پیرنٹس بھی ما استاد ہیں کہ گونڈو 24 گھنٹہ میں کر رہے ہیں۔ مرچی من اے گپ خوشی ہیں۔ اگر منی گونڈوانی نمبر تئی کہ راست چار پنچ منی گونڈواں، سجینا اسٹیٹس جتا منا وش کنگا ہاں کہ ایز اے ٹیچر جستیں آ منا وش کنگا ہاں۔ اور ما ہمی پیرنٹس ہم دستبندی کنیں کہ شما چو ڈیپینڈنٹ ٹیچر سرا مبے کہ آ 6 گھنٹہ شما ہم وتی چکانی تربیت ءَ آہانی دیمروی ءِ واسطہ وتی کردا پیلو بکنے۔ و ہما چک کہ آہانی واسطہ پت و مات وتی بیچارہ لاپارا جستیں یک سنگے بستگ و 4 کلدار کمائیناں چکانا دیاں، چکانا ہم ریکویسٹ کناں کہ آ ذمہ واریاں وتی بہ سمجھاں۔ ہمے مات و پتانی خواہشت کہ استاں، آہانا پورا بکناں، وتی وانگ و زانگا گیشتر فوکس بکناں و آؤکیں وہدے توکا وتی چاگرد، وتی پیرنٹس، وتی اسکولز، وتی کمیونٹی واسطہ یک شریں نامے بہ باں اور یک شریں کردے پیلو بکناں۔ باز باز مہربانی۔ مئے ذہن ءَ بازیں سوالے کہ چاروکانی، بلے وہد مارا موہ نہ داں۔ شمئے منظور صاحب تئی لک منت اور تئی مہربانی کہ تو تئی قیمتی وہد کشے و مروچی مراگش سمبھائیں۔ واجہ مرشد صاحب تئی لک منت، مہربانی۔ منتوار، منتوار۔ شرفداراں، انچو کہ مجلس بوگا استادانی حوالہ تو لازم ذمہ واری مات پتانی ہستیں، چو منیر صاحب باز خوبصورتی گپ جا۔ مات پت استاد درجہ دائے، پرچہ کہ آئی ذمہ واری استاد چہ کم نہیں۔ آئی کرا نودربر یا اسٹوڈنٹ یا چک کے نزدیکی بہت زیادہ ہیں۔ تو ہمیں واسطہ مات کٹ اولی درسگاہ گوشگ بوتا۔ تو ای بابتا مات پت وت ذمہ داری پورا کن۔ پرچہ کہ مسئلہ واز ایجوکیشن حوالہ بھی یا استادانی حوالہ بھی و اسکولانی حوالہ بھی، کالج حوالہ، باید استاد ہمراہی ءَ نودربر اسٹوڈنٹ وتی ذمہ واری ءَ پورا بکن، ہمے وڑا مات و پت اے سہیں وتی ذمہ واری ءَ گیشاں چہ گیش پورا بکن، بلکہ انچیں ذمہ داری ہستاں کہ آہانی نہ ہاں، بلے آہاں پورا کنگی آں۔ اے بنیاد ءَ کہ مئے کرا سرکاری حساب ءَ مسئلہ باز آں، تو اے مسئلہ کم کنگ ءِ واسطہ باید مردم گیشتر ایکٹیو محنت بباں، تو اے حوالہ گڑا ایجوکیشن تعلیم دیما بوت کن۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچیگیں مراگش ءِ کارمستر بلوچ خان جمالدینی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔